سلام كميت أنحكم كبرات تغادت للسينما سمرام عمدن تايت مخرني كاب جزي ناب جزي بسال لغط قلت سدول نازل لهم دبدب بيتات مملسيات عم ببزلامو نحنا بوغنا كتقصلو إينا نلابو مهناتو بزا مرب بزا حبريتاتاتن تمرتن يزحلف زلو استخصو في التعميتات ناب هزب قريبهم مغر خونا مفتحي سلزرخبو دما اب هزبي نخعتن مستوعالنيات فتر زلامو نحنا بوغنا ملغتاتكم بزيمتن كسددنا إينا ندلي كيتسكفكم بوشت مسمرون كترخبونات خليخم نحجم بقر أمن اسمر بنان تايت مخرني كلتا دبدا بيتاتنا كنا انقرأكم متسينا زلنا كم توترو تساتفوكم زي في اللينا كسافة عامي بأخبروت مسانات صنحو سناي مكهتال سينما سمري سمري كابيزي رابيزي حينا للنبت فلتت حبوز دستا سحاب سني تروفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري قطعو مزنكي نوري وعاما كوميدي دراما لالا وزاتا سبورت فيلمي سلام دا سينما سمرة كمي هاللخم نابر عسمي دحن جنوق بلوني تغمات يوكيه كم سب أبقو عزو هيوتي دحن زغن بحر يزلني ولا من سب تبقو ليلان خبروتن يزلني كم وطي تغها فوتو زغن بحر سلزلني من سبات قريبا كعللاي تقامنيم حجي كبلكم دلي زلو خغن نحن تمحازايا فكيرا حمشة كساب شدش عامت بزي مقراط تليفون تراويلنا إنام كساب حجون دحنينا زلنام حرم عالتي مسسيتي كم زفكرانا جيريانيرا نساقن كم حاوي زرئيكا زفكرو خاالني إلاتني برقز عارك خمزي بالله يفلت دحر نتقود داي قريفنا كم كأرمنا كنك قرارب جميرنام نعي كم زردأني قرو كم تفكران نخوينو يسمعني إذا من البات سلا أمنا زفكرا كم خوينو تسمعني كيكوني زد أراتر أبزق وانجن تأبايا كايرني جميرو كابزين الراخب كل تورحي أوتيرنا لنا دوي للا تحيف لا ملسي لن كتبت رمدو ديلا تخون نابنو بركسابت من اللسيلة بزح جزية تتسبيا ويوغالجن مملسات رح يازلا بأكال كير خبار ما نسام سترابيتا أب هولندا يازلام انتاي كيقبرال لني كم تفكرنخ بخميك فلت يخيل كنعلل كلنا أمناينا نكهابر نيرنام كل علانا دما كوم نقر تراي نيرو انت لو مجن كل يسن علىهم بجاهم مخرهم لقو سلي نايمم منادر في دقاقي من الناس معه أبك أنزي زلخو سلام زخبرك حونا فلما إذا قداي آب زخنا سب كم زقات أمينكا كابتشن كأتن تكازن نتأخون تسألا أي خيج أنغ زج أنغ أي بالكان أبقو عزا فقري كل نداليو يسمر اللامة لتايكونن مسجزيجن ملي مارزباه الأمر سلزلو تسفاخت قررت أي بالكان اتفلما نمخرك كامبار إذا مريت كذا لها قال برجت تخونا كاري حسيب كامر ميركان كتعت ويوزا قدس كتقرب خلي خدمة نهيوت أمانيتي كجبرائيل كحلن إذا تجبر زلها خا نابز درجة نمبتح زك على تفك سابزخنا أي تسلعنيو كترخبا خلي خدمة نابز أطاو متهرف زي بتسح من قدي أمونكو بايخون أبشمت أي داوكا كتنبرن تخيل خام أداوكا مسنات أم عراريخا هدي إلكا كتنكفا ويكا كتجاوبت وكتجبر تخيل خام نسقم تخاق الربتريا دوس كترحق آيات في التنزلا نتتا كايدو زلخا نايفقر أمريكا تنسقون تك أو موندلا إذن كان لحطوطات مرميركاك تملسوي زقبا زغبرك حونا أبتنساته بكا أنفات ملكات زمركس بزحيو نزر بخا يخون كالق تقباركا اتسألو سمعيت بتنساته بكا قبر مرسي كتمزنون كتفردون زك عليو سلازي بستخالك كامتن نابغز أب مخاديو ويبخال من قدي كام تملسلكا قبرا أكلاو عنقاء أبجز أزفت أرسميعتاتن لسانا زرمتهم قالاتن أستوعل اللوم إذا ملكتات أبزل الخيري هاك تنح كتقتل ويون أداوكا كتأرنب أب موسان كحجوز خايم إتيك تعللون كلهم كم حزان حوان كم ترئيكات غيسكي لها إزجن نعا أبلبا قال حرق زبلا نجر كيلو مفتاش كلي كايو دحر دما تتسأل أكا أنت تنبر بتليفون كساب كندو مساك تعلل أي مخالة نينا نبل أتتحف الله أي تملس اللين دويل الله أي تقبل النزبل كيدما أتاقوال من الوات من نفسك الزارب ديلا خي تخون سلازن جزيو كساب على دهيكات قبر سوق كتب لينا نمعدا كام
ምክንያቱ ባዕላ ዳሂካ ከም እትገብር ርግጸኛታት ስለ ዝኾና ብድሕሪኡ ዝበለት ትበሊልካ ኣንፈት ናይ ትርክብ ክትፈልጥ እንተወሲንካ ድማ ካብ ከጋጥሙ ዝኽእሉ ወጥሪ ኩነታት ኣብ ምእላይ ጽቡቕ ተራ ኣለዎ መንፈሳ ኣብዚ ክዘረበሉ ጸንሕ ጉዳያት እንተዘይለ ግን ረኺብካ ኣነ ብጣዕሚ ዘፍቅረኪ ምሳኻ ኩሉን ከለኹውን ደስታ እዩ ዝፈጥረለይ ተረድእኒ ዝብለኪ እዚ መንገዲ ጉጉኝ እንተኾይኑ ድማ ከይተፈለጠኒ እምሕፀነካ ኣለኹ ብምባል ኣረዳእያ ካብቲ ጽሓፍ ካልና መልእኽቲ ከም ዝተረዳእነዮ ኣተኣማኒ ናይ ሓባር ህይወት ኣንፈት ሂብካያ ከም ዘለኻ ክንርዳእ ክኢልና ኢና እዚ ጽቡቕ እዩ ምክንያቱ ከይፈተንካ እንታይ ትሓስብ ከም ዘላ ክትፈልጣ ኣይትኽእልን ኢኻ እዚ ክትገብር ኣብ እትብገሰል እዋን ተዛኒኻ ብሕጉስ መንፈስ ዓሚካ ብምስትንፋስን ክትገብሮ ከም ዘለካ ዘክር ድሌታ ሓፍትኻ ክትከውን ጥራይ እንተኾይኑ ብውሕዱ መርገፂያ ፈሊጥካ ኣለኻ እዚ እውን ዓወት እዩ በዚ ድማ ኣብ ምውሓስ ህይወትካ ወሳኒ ግደ ዘለዋ ለባም ሄዋን ክተናድ ትኽእል ኢኻ ዝኽበርካ ሓውና በዚ ሃብና ከመልሲ ዓጊብካ ክትከውን ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ባህሊ ትሕሶ ክሳብ ንረኸብ ሰላም ሰላም እንዳሰመረ ከመይ ኣለኹም ኣብ ህይወትኩም ዓወተና ሳለጦን ዝምንየልኩም ካብ ፈለማ ነዛ ቻነልኩም ብጣዕሚ ዝከታተላ ብዘይ ቀልዓለም ድማ እታ እንኮ ዘይተበከለት ቻነልያ እንተበልኩ ምግናን ኣይኮነን ብዝኾነ ናትና ኢልበሃል ናብ ሕቶይ ከኣቱ እንታይ ትምኽሩኒ ፍቕርና ካብ ዝጅምር 6 ወርሓ ኣውፂሩሎ እዛ ሓዳሽ ፍቕርና ቅድሚ ሕጂ ዓርከይ ዝነበረት ምስ ጠለመትኔ ጀሚረዮ ድሕሪ ዝገበርናዮ ጠልቕ ዝበሉ ዕላላት ግን ጸልእያ ክመውት ደልየ ንስኻ ከም ዛፈጣሪ ተኣምነኒ ኣብ ቅድሚኣ ካልእ ብድሕሪኣ ድማ ካልእ ብምዃነይ ውሽጠይ ሰላም ሲኢኑሎ ዘይንስኻ ምምሳል ኣመነ ኣጽልዩኒ ከም ዘይፈትዋ ንኽረዳኣ እንታይ ከም ዝገብር ጨኒቑኒ ኣሎ እሞ በጃኹም ኣማኽሩኒ ሰላም ዝኽበርካ ሓውና ናትናኤል ፈለማ ካብ ጽሓፍ ካልና ተበጊስና ነታ ዘይተፍቅራ ጓል ሄዋን የፍቅረኪ እናበልካ ከም ዝተላለኸያን ንሳ ግን ቅንዕትን ግርህትን ብምዃና ሙሉእ ልባ ከም ዝኣመነትካን ዘፍቀረትካን ብሰፊሑ ገሊጽካ ኣለኻ ቀድም ቀዳድም ንዘይተፍቅሮ ሰብ የፍቅረኪ ምባል ሓሶት እዩ ኣብዛ ምድሪ ህይወት ደቂ ሰብ ቀሊል ምቾትን ዝበዝሖ ክኸውን እዩ ዝግባእ ብዙሓት ሰባት እውን ህይወት ደቂ ሰብ ቀሊልን ዘየሸግር ኣነባብራን ክፈጥር እዮም ዝጽዕሩ እንተ ንስኻ ግን ኣንጻር እዚ ሓሳባት ብፍላጥ ድዩ ብዘይፍላጥ ክትጓዓዝ ጸኒሕካ ኣለኻ ከም ሳዕቤዱ ድማ ህይወት ክንዲ ትቐልል መመሊሳ ሓለኽልኻት ክመልኣ ሰባት ናሕድሕዶም ምትእማን ክስእኑ ዝተባብዑ ምዃኖም ኣነጺርካ ክትፈልጡ ዝግባኣካ እዩ ሕማቕ ባህሪ ኣማዕቢሎም ኢልና ንሓሚም ሰባት መብዛሕትኡ እዋን ባዕልና ኢና ንፈጥሮም መብዛሕትኦም ከዓ ዝተጠልሙ ዝተበደሉ ዝተታለሉ ወዘተ እዮም እዛ ኣፍቃሪትካ እውን ምስ ረሓቅከ ሕማቕ ባህሪ ክተማዕብል ዘሎ ትኽእሎ ልዑል እዩ ብልቢ ኣሚናትካ እንተሃልያ ድሕሪ ሕጂ ዋላ እውን ብልቢ ዘፍቅራ ሰብ እንተረኸበት ሰብ ዝበሃል ኣይክትኣምንን እያ ንስኻ ካብ ኣመኒት ናብ ተጠራጣሪት ኣሰጋጊርካ ኣለኻ ማለት እዩ እዚ ግብርኻ ድማ ይቕሬታ ዘድልዮ በደል ምዃኑ ክነፍልጠካ ንፈቱ ዝኽበርካ ሓውና ነቲ ዘልዓልካዮ ውሽጣዊ ሰላም ብምስኣንካ ምዃኑ ገሊጽካ ኣለኻ ርጉጽ እዩ ሰላም ክስእን ከመይ ኣቢልካ ክትረኽቦ ጽቡቕ ዘይገበርካ ሰላም ክትረኽበኮ ሰላም ዝህብ ክትገብር ኣለካ ሕረርኽ ዘብል ግብሪ ክህልወካ ኣይግባእን ብተወሳኺ ከም ዘይፈትዋ ከመይ ገይረ ክነግራ ኢልካ ጽሒፍካላ ነርካ መልስና ኣይትንገራ ዝብል እዩ እታ ዝበለጸት ነገር ነዛ ጓል ሄዋን ክትገብረላ ትኽእል ምስ ሓቀኛ ምንነትካ መቕራባ እዩ ዘይንስኻ መሲልካ ምስኣ ምህላው ፈቕበሎ ንሳ እውን ነቲ ሓቀኛ ምንነትካ ድሕራ ምስ ፈለጠቶ ፍትወታ ክቐንስ ምዃኑ እምንቶና እዩ ዝኽበርካ ሓውና ናትናኤል በዚ መልስና ዓግቢካ ክከውን ንምነ ስሰናዩ ንኹሉና እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናያ ትሕዝቶ እሰማዕኩሞ እዩ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ጸጽብቑ ንምንየልኩም ክቡራት ተኸታተልትና ስተዋፊኹም ኣብ መደባትና ዕዙ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፊታን ኣብ ማህባይ ተዕምቑ ከምኡ እውን ብወገንና ክቐርባ ኣለዎ ትብሎ መደባት ጀባእ ክንብለኩም ወትሪ ቁርባት ኢና ኩሉ እቲ ዝቐጽል መደባትና ኣብ 3 ሰዓት መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ብምጥዋቕ ሼር ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዝና ኢና ንመስገን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ ምሃርን ኣዘናግዕን ትሕዝቶታት ክሳብ ንረኸብ ሰላም ጥዕና ረህዋን ንኹልና ሰሰና እዩ